السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ جس طرح تساں کی پتہ کہ رمضان المبارک نا بابرکت مہینہ جاری ہے، اج جمعے آلا دن ہے۔ سب سے پہلے سارے بھین بھرا کی ماڑی طرفوں جمعہ مبارک۔ اللہ پاک سارے نے رزق، مال، جان کی برکتاں عطا فرمان ہے۔ اساں سوچا کہ اج اس جمعے دے بابرکت دن نیک کم کیتا جائے۔ اج اساں انشاءاللہ کافی ساریاں فیملیاں نے اندر راشن تقسیم کرساں۔ پچھلے سال بھی اساں کافی ساریاں فیملیاں نے اندر راشن تقسیم کیتا سا۔ اس سال بھی اساں انشاءاللہ پچھلے سال نی طرح کافی ساریاں فیملیاں نے اندر راشن تقسیم کرساں۔ ایک بھائی ہے ڈڈیال سی، انہاں اساں کی راشن کنی تے دتا، 10 پیکج انہاں نی طرفوں ہے۔ اساں اپنے علاقے کی کنی آئے ہاں، اتھوں اساں انشاءاللہ تقسیم کرساں۔ اس تو علاوہ بالخصوص جاوید اقبال صاحب لندن سی، انہاں نے دوست احباب، انہاں نے فیملی انہاں نال سپورٹ کیتی ہے، اور جاوید اقبال صاحب نی طرفوں انشاءاللہ اج اٹھ بڑیاں فیملیاں نے پیکج ہوسن، اور اس تو علاوہ پنج چھوٹیاں فیملیاں نے پیکج ہوسن۔ تساں کی پتہ کہ جاوید اقبال صاحب ویسے بھی کافی سارے معاملات کی پہلے بھی سپورٹ کرنے رہے۔ اساں جڑے جڑے نیک کم کیتے انہاں نے اندر انہاں نا بھی حصہ شامل ہونا رہیا۔ انہاں ماڑے بہت ساری دعا، انہاں نے دوست احباب، انہاں نے فیملی نے احباب ہے جتنے بھی، سارے ماڑے بہت ساری دعا کہ اللہ پاک انہاں نے رزق، مال، جان کی برکتاں عطا فرمان۔ اسے طرح انہاں نے نیک کماں نے اندر حصہ ڈالنے نا جڑا سلسلہ آیا، او اللہ پاک جاری رکھن اور اللہ پاک اپنی بارگاہ کی قبول اور منظور عطا فرمان ہے۔ ہن اساں جلنے اور جلی تے تساں کی دساں کہ راشن نے اندر کڑیاں کڑیاں چیزاں شامل ہیاں، کتنیاں چیزاں نا راشن نا ایک پیکج ہوسی، اور اس کے بعد تقسیم نا جڑا طریقہ کار ہے، او اگے چلی تے انشاءاللہ تساں کی دساں۔ آئی جو۔ اس طرح میں تساں کی دسیا سا کہ ایک بھائی ڈڈیال سی، اس کی راشن 10 فیملیاں ماڑے کنی تے دتا آ۔ اس نے اندر 10 آٹے نے بیگ ہوئی گئے 20 کلو لے، اور 10 ڈفرنٹ طرح نی چیزاں ہوئی گئیاں، چاول ہوئی گئے، شکر ہوئی گئی، پیاز ہوئی گیا، اس طرح نیاں چیزاں ہیاں انہاں گتھیاں نے اندر۔ اے 10 او بیگ ہوئی گئے، تکنے ہوسو، اور نیچے آٹا ہوئی گیا۔ اور ہن جڑا اساں سامان کندا ہے، میں جس طرح تساں کی دسیا سا کہ جاوید اقبال صاحب انہاں پیسے بھیجے، انہاں نے اساں جڑا راشن کنساں بڑیاں فیملیاں مارے، اساں اس نی ترے کیٹیگریاں بنائیاں، ایک بڑی فیملی پیکج، ایک درمیانہ فیملی پیکج اور ایک چھوٹی فیملی پیکج ہے۔ اساں فیملی نے حساب نال اساں انہاں کی پیکج دیساں، جڑیاں بڑیاں فیملیاں ہیاں، جنہاں نے زیادہ افراد ہے، انہاں کی اساں بڑا پیکج دیساں، اور جڑے گھراں نے دو ترے افراد ہے، انہاں کی اساں چھوٹا پیکج دیساں۔ اور تساں دسنے چلنے آں، اج جو اگے چلی تے تساں دسنے آں کہ جڑا اساں بڑی فیملی نے پیکج دیساں، اس نے اندر کتنی چیزاں شامل ہیاں اور کڑیاں کڑیاں چیزاں شامل ہیاں۔ آئی۔ بڑی فیملی پیکج نے بارے کی تساں دسنے آں کہ بڑی فیملی پیکج نے اندر کڑیاں کڑیاں چیزاں شامل ہیاں۔ سب سے پہلے امین بھائی دسو کہ آٹا وی آئی پی 20 کلو والا بیگ اس نے اندر شامل آ۔ اس کے علاوہ آلو 5 کلو، پیاز 3 کلو، گئی نا ڈبہ 2.5 کلو والا اس سائیڈ موجود آ، اور چاہ کمر آدھا کلو والا اس سائیڈ پیکٹ موجود آ۔ نمک ایک پیکٹ موجود آ، دال مونگ کلو ہی ہے اس سائیڈ، دال مونگ اور نال ہی دال چنے، دو دالاں ہوئی گئیاں۔ اس کے علاوہ سیویاں نے دو پیکٹ ہوئی گئے، لائف بوائے ایک ہوئی گیا۔ اس کے علاوہ شکر 2 کلو ہوئی گئی، سرف آدھا کلو والا پیکٹ ہوئی گیا، بسار ہوئی گیا آدھا کلو والا۔ اس کے علاوہ آٹا تساں پہلے دسی چکیا۔ اس طرح یہ 15 چیزاں پر مشتمل بڑی فیملی پیکج اساں اتھے تیار کیتا ہے۔ ہن تساں دسنے آں چھوٹی فیملی پیکج۔ بڑی فیملی پیکج اٹھ پیکج تیار ہوئی گئے اور چھوٹے چار اس سائیڈ تیار ہوئی گئے، ایک اس سائیڈ رہنا آیا، یہ ٹوٹل پنج پیکج تساں دسنے چلنے آں۔ اس نے اندر ٹوٹل اٹھ چیزاں شامل ہیاں۔ آٹا وی آئی پی 10 کلو والا بیگ ہوئی گیا، دال مونگ کلو ہوئی گئی، دال چنے کلو، شکر کلو، شکر 2 کلو، آلو 5 کلو، پیاز 3 کلو، چاول کلو اور گئی 2.5 کلو والا ڈبہ ہوئی گیا۔ اس طرح ٹوٹل اٹھ چیزاں نا اے چھوٹی فیملی پیکج آ۔ اس سائیڈ چار ریٹ یہ ایک او گتھے نے اندر پیسی، اس طرح پنج جاسن۔ ٹوٹل اس طرح جڑے تساں میں بڑے کمرے ٹیے وے او وی دسے اور اے وی ٹوٹل تریے پیکج ہوئی گئے۔ اپروں دکانوں پر چاہیے تے اساں اتھا رکھنے پیاں، اتھا لائی رکھساں، اتھوں پھر بندیاں کی دیساں۔ اس سائیڈ آٹے نے کچھ بیگ آئی گئے سے اور 10 کلو لے کچھ بیگ آئی گئے سے، کچھ بیگ اپر ہے، او وی آنساں۔ الحمدللہ جی، سارا راشن اتھے آئی چکیا۔ جس طرح تساں میں دسیا سا کہ ڈڈیال سی بھائی راں 10 پیکج دتے راشن نے، 10 پیکج ہوئے، اور اس سائیڈ جاوید اقبال صاحب نی طرفوں بڑیاں فیملیاں مبارک، جس طرح میں تساں دسیا سا، اساں اٹھ پیکج بنوائے اور پنج چھوٹے پیکج بنوائے، اے پنج ہوئی گئے۔ اس طرح ٹوٹل 13 ہوئی گئے اور او 10 ہوئی گئے۔ اس طرح آٹے نے ٹوٹل 30 بیگ ہے، اس نے وچ 10 کے جی لے پنج بیگ ہے اور 18 بیگ ہے 20 کے جی لے۔ اس طرح ٹوٹل 30 فیملی نا پیکج تیار۔ على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وسلم عليه. يا الله، يا رحمن، يا رحيم، يا ودود، يا هادي، يا متين، يا مغني، يا رحمن، أسد قطر البلاء، أسد قطر البلاء. اللهم يا دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اللهم يا حل المشكلات، اللهم يا حل المشكلات، اللهم يا دافع البليات، اللهم يا شافي الأمراض، اللهم يا قاضي الحاجات، اقض حاجاتنا. یا الہ العالمین، رمضان مبارک میں یہ غرباء کے لیے، یتیموں مسکینوں کے لیے، لاوارثوں کے لیے، مولا کریم جو جاوید اقبال صاحب اور ان کے فیملی اور ان کے ساتھ تعلق رکھنے والے جن احباب نے مولا کریم چوہدری محمد کلیم صاحب کے ساتھ یہ تعاون کیا اور غرباء کو یہ راشن تقسیم کر رہے ہیں، جاوید اقبال صاحب کی طرف سے، یا اللہ اس راشن کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما، قبول فرما کے اس کا اجر و ثواب صاحب راشن، صاحب خیرات کو عطا فرما، ان کے کام میں، کار میں، عزت میں، شان میں، رزق میں برکتیں عطا فرما۔ اس کے جو فیوض و برکات ہیں، ان کو فیوض و برکات سے مستفیض فرما۔ مولا کریم، روزہ رکھنے والے روزہ رکھیں گے، یہ کھا کر سحری افطاری کریں گے۔ یا الہ العالمین، اس کا جو اجر و ثواب ہے سحری افطار کرنے کرانے کا، یا الہ العالمین، جاوید اقبال صاحب کو عطا فرما، ان کی فیملی کو عطا فرما، اور ان کے ساتھ جس نے تعاون کیا، یا الہ العالمین، ان کو یہ اجر عظیم عطا فرما، ان کے کام میں، کار میں، عزت میں، شان میں، رزق میں برکتیں عطا فرما، دینی دنیاوی تمام مشکلات آسان فرما۔ اس کار خیر میں بڑھ چڑھ کر ہر کسی کو حصہ لینے کی توفیق عطا فرما۔ جو بھی اس کام میں حصہ لے، یا الہ العالمین، انہیں دین دنیا کی بھلائی عطا فرما، ہر قسم کی رسوائی سے، فتنہ فساد سے، آفات و بلیات سے محفوظ فرما۔ اللهم تقبل هذه الدعاء۔ یا اللہ، جمعۃ المبارک ہے، پہلا جمعۃ المبارک ہے، یا الہ العالمین، ہماری یہ دعا اپنی بارگاہ لایزال میں شرف قبولیت عطا فرما، اس کا اجر و ثواب صاحب خیرات کو عطا فرما۔ فصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين۔ جنہاں جنہاں اس راشن نے اندر حصہ ڈالیا، سارے مارے اساں اتھے دعا کرائی رہی ہے۔ ہن اساں تقسیم کرساں۔ جمعے آلے دن ویڈیو بنائی سی، تساں دسیا سا، اج اتوار نا دن آ، سنڈے آ۔ اج اساں انشاءاللہ جنہاں فیملیاں کی انہاں نے گھر جائی تے پیکج دینا آ، انہاں کی پیکج دیساں۔ ویسے اساں نا کل نا پروگرام سا کہ کل اساں جائی تے پیکج دیساں، لیکن کل اساں کی گڈی نہیں سی ملی، جس نی وجہ سے کل اساں پروگرام کینسل کری چھوڑیا سا۔ چلنے آں اگے، جلی تساں دسنے آں۔ اس راشن ہن گڈی نے اندر لوڈ کری چھوڑیا۔ اس سائیڈ انہاں نے اندر سودا ہے اور اس سائیڈ آٹے نے بیگ لوڈ کری تے ہن جلنے آں اور جلی تے دینے آں گھر گھر۔ ہن اساں اپنے گرائیں چوں باہر نکلنے پے آں۔ اساں اس لے ہن جاساں کنگر، کنگر سے پھر اگے اساں لانڈا چلنا ہے، اتھے کچھ راشن دینے سے وہ اساں پیکج اتھے دی چھوڑے۔ پہنچی گئے آں اساں کنگر۔ کنگر آئی گئے، اتھے دو فیملی پیکج دینا۔ کیا ہوئی گیا جی؟ چھوڑی دیو، چھوڑی دیو۔ چھوڑی دیو۔ فیملی گھر ایسے نے اندر رکھی دیو۔ گھر گھر جائی تے جیہڑا دینے نا مقصد سا، مقصد ایہہ سا کہ کچھ گھراں کی مرد نہیں ہونے، اگر کوئی مرد ہے بھی تے بڈھے بندے ہونے، اس وجہ سے او سودا کھڑی نہیں سکنے۔ اس وجہ سے اساں پچھلے سال بھی ڈیسائیڈ کیتا سا کہ اساں گھر گھر جائی دیساں، اور اس سال بھی اساں نا ایہہ فیصلہ سا کہ اساں گھر گھر جائی دیساں، اور اساں گھر گھر جائی دی رہے ہاں۔ کچھ اوہی فیملیاں جنہیں اساں پچھلے سال دتا سا، اس سال بھی انہاں کی دتا ہے، اور کچھ ہور فیملیاں جنہاں نے بارے اساں پتہ چلیا سا، اساں انہاں کی دی رہے ہاں۔ اور روڈ نی کوئی صورت حال ہی۔ ہن اساں اک ہور گرائیں کی جائی رہے ہاں، کٹھاڑ سائیڈ لنڈ ہے۔ اتھے لنڈ نے مقام پر اک فیملی اساں پیکج دتا ہے۔ ادھر روڈ نہیں سی جانی، اس وجہ سے انہاں کی کال کیتی سی، یہ فیملی آئی گئی سی روڈ پر، پھر انہاں کی اتھے مین روڈ نے نال ہی اساں راشن دتا، اتھوں ایک نیتے جاسن۔ اساں نی کوشش ہونی کہ جیہڑے فیملیاں روڈ سی تھوڑے کنارے پر ہے، جیہڑے کھڑی نہیں سکنے، اساں انہاں کی گھر چھوڑی تے دیساں، لیکن اے آنے سے اساں آپو کنی جاساں، تے اس وجہ سے پھر اساں زیادہ زور نہیں دتا۔ ہن اساں کٹھاڑ بازار چوں نکلی اگے جائی رہے ہاں۔ اس سائیڈ جیہڑی تساں بلڈنگ نظر آئی رہی ہے، ایک کٹھاڑ سکول آ۔ تھلے سارا نکوٹا گراں اچھنا۔ اس سائیڈ کوکرا ہے جنا، اس جائی رہے ہاں دیری۔ چلیے۔ تے کلجور ہے اس، ہن اتھوں اساں نکلنے پے آں۔ اس کے بعد ہن اساں آئی گئے رٹے، رٹے اساں اک فیملی کی راشن دینا سا، اساں ہن اتھے دیساں۔ اساں سوچیا کہ پہلے ادھر کٹھالی سائیڈ جتنے گرائیں، جتنی فیملیاں اساں راشن دینا سا، ادھر مکائی اچھاں، اس کے بعد ادھر اچھاں۔ انہاں کی ہن ملنے انہاں نے گھراں نے باہر اور انہاں کی دسنے آں اور انہاں کی راشن دینے آں۔ اتھوں اساں پلوٹاں چنگی نالوں سجے ہتھے پر ہوساں۔ باقی اساں جتنے وی راشن دتے، تساں دسیا کہ کٹھالی سائیڈ ادھر دتے گراں وچ۔ اک اتھے اساں دینا، اتھے فیملی ہی۔ اس اتھے آئی گئے، اتھے اک فیملی کی اساں پیکج دینا آ۔ تے یقین کرو کافی زیادہ تھکاوٹ ہوئی گئی ہے، اس لے چکر چڑھنے۔ نال ہی 20 کلو نے آٹے نی بیگ۔ جس طرح تساں پہلے دسیا سا کہ اساں کوشش کہ جیہڑے سفید پوش بندے اساں انہاں کی راشن دیاں، جیہڑے پیشہ ور بندے ہونے، جیہڑے منگنے آلے ہونے، انہاں کی اساں راشن نہیں دی دے۔ جیہڑے بندے سفید پوش کسے نے اگے ہتھ نہیں پھیلانے، اساں کوشش ہی انہاں کی دیاں۔ تساں پتہ جیہڑے اس طرح نے بندے ہونے، اگر انہاں نے اساں ویڈیو بنا دینے آں تے او اس کی اچھا نہیں سمجھنے، اس وجہ سے اساں کوشش کرنے آں کہ اساں جتھے جتھے راشن پہنچانے آں، صرف تساں کی او جگہ دساں اور انہاں فیملیاں نا وی تساں کی نہ پتہ چلے۔ اس کے بعد اک پیکج رہنا ہے، اے اساں اپنے گرائیں کی واپس ادھر جڑی تے دیساں۔ باقی اساں جتھے جتھے جتنے پیکج دینے سے اتھے دی دے۔ صبح اساں نکلتے سے تقریباً 10:30 بجے اور ہن ٹائم ہونا جانا 3 نا۔ تے اجے ایک فیملی نا اساں پیکج اس کی دینا ہے، انہاں تک پہنچانا ہے، رہنا ہے۔ طارق بھائی اجے اساں نال موجود ہے۔ طارق بھائی، سفر ٹھیک ہوئی رہیا؟ جی، زبردست۔ روزہ تنگ تو نہیں کری رہیا؟ نہ، نہ، کوئی نہیں۔ تساں پتہ کہ اج گرمی بھی آئی ہے تھوڑی جی، موسم شاید چکر ہے ایسا یا نہیں چکر ہے، یاد نہیں رہی۔ اج تھوڑی گرمی بھی آئی ہے اور اساں تساں پتہ 10:30 نے نکلتے ہوئے ہیں، پھر تھوڑی تھوڑی پیاس لگی رہی ہے، لیکن کون جرا اساں کم کری رہے ہیں، لیکن اللہ پاک قبول فرمان ہے۔ رستے جائی رہے سے، اساں کی بن ککڑ نظر آیا۔ بن ککڑ ہے؟ وہ ہے لگا۔ جس طرح تساں دسیا سا کہ ایک فیملی نا پیکج رہنا ہے، اس فیملی تک بھی اساں الحمدللہ، الحمدللہ راشن پہنچائی رہیا۔ تساں دسنے چلنے آں کہ ٹائم کیا ہوئی گیا۔ ٹائم ہوئی گیا 3 بجے تے 3 منٹ۔ تساں دسیا سا 3 ہونے لے۔ اور تساں تکیا ہوسی کہ اساں نا جیڑا طریقہ کار ہے راشن تقسیم کرنے نا، بہت سارے بندے نا ڈفرنٹ طرح نا طریقہ کار ہونا ہے۔ تساں ہمارے طریقہ کار سے 100 فیصد اختلاف کری سکنے ہو، کیاں کہ میں فیملیاں ویڈیو نے اندر کونی آندی گئیاں۔ اس سے صرف دسیا کہ میں کرے کرے گراں نے اندر جیتا تقسیم کیتا ہے، اور تساں کی میں اے بھی یقین یا دلایا کہ میں کڑی فیملی کی دیتا ہے۔ کسا کی بھی اتنا یقین نہ ہویا ہوسی کہ میں کڑی کڑی فیملی کی دیتا ہے۔ اس نا بہت ساریاں ریزن سیاں۔ سب سے مین جیڑی وجہ اس نی اے کہ جیڑا تساں پتہ کہ کچھ ہونے پیشہ ور بندے جیڑے منگنے، ہر کسے اگے ہتھ پھیلانے اور ہر کسے کولوں چائی کنے، اور کچھ بندے اس طرح نے ہونے جیڑے کسے اگے ہتھ نہیں پھیلانے، سفید پوش جنہیں اساں بندے آنے آں۔ اس طرح نے بندے کسے کولوں منگنے نہیں اور انہاں نے حالات اتنے چنگے بھی نہیں ہونے۔ تساں پتہ مہنگائی نا دور آ، اساں پھر ڈیسائیڈ کیتا سا کہ اس طرح نے بندے کی اساں راشن دینا ہے جنہاں کی ہور بندے کو نہیں دینے۔ باقی بندے نی نظر ہی ہونا کہ ٹھیک ہے جی، اے کم کرنا ہے۔ اگر ایک مزدور ہے، او اگر کم کرنا ہوئی ہے، 700 یا 1000 روپیہ دیہاڑ کننا ہوئی ہے، تے اس رمضان نے مہینے کی او سارے دن کم ہی نہیں ہے کری سکنا۔ اس حساب نال 20 سے 25 ہزار اگر کمانا ہے، تے اس نال نظام نہیں ہے چلنا۔ اگر فیملی آلا بندہ، تے تساں پتہ کہ فیملی آلے بندے مارے کم از کم ہی 40، 50 ہزار آمدنی ہونا لازمی ہے۔ اور باقی اے کہ سارا کچھ تساں دسیا ہے، ایک واری پھر دعا جنہاں بندے اس نے اندر حصہ ڈالیا، جتنا جتنا جس کسا جتنا بھی حصہ ڈالیا ہے، اللہ پاک قبول اور منظور عطا فرمان۔ اساں نی جیڑی محنت ہی ہے اگے حقدار لوکاں تک پہنچانا، اللہ پاک اس کی بھی اپنی بارگاہ کی قبول اور منظور عطا فرمان ہے۔ اور تساں بھی اساں ماری دعا کرنی ہے، اور جنہاں جنہاں اس نے اندر حصہ ڈالیا، سارے ماری دعا کریا ہے۔ اور باقی ہے کہ سارے مارے ماری دعا ہے، جیڑے جیڑے اساں تکی رہے، اللہ پاک سارے کی خوش باش اپنے حفظ و امان کی رکھن، ساریاں نیاں تکلیفاں، مشکلات، پریشانیاں، مصیبتاں، آفتاں سے انہاں کی بچائی رکھن، اپنے حفظ و امان کی رکھن۔ اللہ سننے والا ہے۔